بناف خدای مازن و دلوان خوشکو برایت خودم باور صلافت خود الهوا بن افدم او همی دمت هوا بخیر و خوشی بن پیوامه یا وجاره اد زنجیره قرآن و زانینانی دا الدور اینا نخارا آسانیه ات نافبرا 105 عنصرا دا یدکو مروف ات نیاست 6 جارا بحث ایک جوان عنصرا کو آسانه اد قرآن دا هاتیه و دوان هر 6 جارا دا اشارت بو هیزو مکومیا وی عنصری هاتیه دان او جهجی اوانه یا ایکی آیتا 5 سورة الإسراء قل كونوا حجارة أو حديدا یا دوی آیتا 96 اج سورة الكهف آتوني زبر الحديد یا سیه آیتا 21 اج سورة الحج ولهم مقامع من حديد یا چاره آیتا 10 سورة السبع وألنا له الحديد یا 5 آیتا 22 اج سورة قاف فبصرك اليوم حديد ويا ششي وأذا آياتش هميا برچافتره يا كو ايكش معجزة قرآنية علمي بوما برچافت كتن او جي آياتا 25 اجوي سورة يا بناف آصني هاتيا نافكرن سورة الحديد ادفي آياتي دا خداي مظنت بجد لقد أرسلنا رسولنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس وليعلم الله من ينصره ورسله بالغيب إن الله قوي عزيز ومعنى في آيات أفيا خدي أتبجت أبرستي ما پیغمبرت خو أبدليلت أشكرا هنارتن وما كتاب أب أحكام وشريعت فتجلوان إنا خاري وما طرز إنا خاري دمروف أب الدادية سردارية جل إكودو بكن وما أصن بوان إنا خاري هيزا قد جوار تدا هيا ومفايت جدا جي بمروفات تدا هنا ودا خود بزانت كانكيا نل برچاف دينيوي و پیغمبریوی أب سرد إخت هندي خدايا او هزداره نئتا بزار کرن و او ظالای نئتا يكس نشته و تشت بالكش ادوي آياتي دا اوه قرآن باشكرات بيشتما كان چوا همي رنگت وحي عسماني اش بلندية بو پیغمبرا العردي هاتينا خاري وصا آسان جيش بلندية برب عردي و هاتي خاري وأنزلنا معهم الكتاب وأنزلنا الحديد وف أصنا أو خدي بمروفا إنا يا خاري دو تشتت مازن تدهنا فيه بأس شديد أفايك يا دوي ومنافع للناس وبسيار الفري أفايا أري هاد نخارا أصنيش عسماني يا چوايا وأو هيزا دجوارو مفاي مازن يكوت أصني ده هاي چيا بابت ما يفي جاري دي برسف بتن السرفي چنده وبريم برسفا وان بسيارا بدين مدوتن إشارت بدين تشتكيدي غريب يبيواندي اب في آيات آصني و سورة آصني بخوهي او جي افايا زنايت بيواندي دارت بجن آصني سن نظائر هنا وزن وان يذري ادبتا 54 و 56 و 57 و نظير اش هميا بلافتر او يوزن يذري 56 وجمارة سورة الحديد اد قرآن دا اگر فتحة نائتا حسب کرن اد بتا 56 و اگر بتا حسب کرن اد بتا 57 و هجمارة و آياتا بحث آصني تدا هاتيا کرن اگر بسم الله جي حسب بت آياتك دي بتا 26 و عدد ذرية آصني جي وكي زانات بيجن 26 معنى هجمارة سورة الحديد هندي هجمارة وزن ذري يا أصنية وهجمارة آيات الحديد هندي هجمارة عدد الذرية أصنية فجا تبجي اف دقتا اد قرآن دا بريك الصدفة هدبت وبشتي في تبينيا كورت دي البسيارة ايكي زفرينها اري معنى وانزلنا الحديد تشيا وزاناي تفسيري چوا اف آيات التفسير كريا وزاناي تنيبو في مسألة چد بيشن
آشکرا یکو نسبة آصنی اد پیکاتی کیمیاوی عرد مدا اد جهتا 35 و نهج دهش صده اج کوما كتلة عردي يكو اد جهتا 6000 مليون طنة ومعنا في اول كميات آصنية عردي دا بترى اج 2000 مليون طنة وهندي مروف بترى بنك سنتري عردي وبچت كاكيل كعردي نسبة آصني بتر ليتت حتى دم مروف دجهتا كاكيل كعردي بخو نسبة بتا نوطش صدي يعني نوطش صدي الويري آصنة وهندي مروف اج سنتري يعردي دير كفت اف نسبة كيمت بت حتى دم دجهتا تيفلا عردي اف قشرة عردية بسرفة نسبة بتا بينج وشش جدهي اج صدي وديما هي صالة بينجيا جي اج صد صالة بيستي حتى دومايا بينجيا جي صالة بينجيا ند هاتا سر هزرا زنايت تايبتمنت ابخو اجبلي خلقي ديتري كو اف اصنا هني حتى برانجي خيال علمي جينات هاتا سر هزروان كو اف قدر اصنا يمشا كو تعريده هاي اب درستيش عسماني هات بتخار بل پشتی ویدیرو که و شنی پرانگه که علمی بو زنایت فلکی و فیزیاء فلکی دیار بو که اصنش در وی عردی هاتیه چوا؟ زنا ادوکولینت خودت بیجن غازا ایدروجین او نسبه ادگردون دا ادگهتا پترش 74 صده ادگل غازا هیلیوم او نسبه ادگهتا 24 صده سوکترین و ساده ترین عنصرن ات آواکرنا خدا دینا آوندا و نسبوان هر دو عنصرا پیک و ادگهتا پترش نوتو هشتش صده و عنصر دی همی نسبوان شنیت بتا کمترش دوش صده و ویت بینیه تا اینانا درکا منطقی یعنی استنتاجکا منطقی تدا هیا و کی زانت بیجن او جی اویا هندی ناف کت غاز ایدروجینه یا نوات اون اتبنى لبنة سراكي ات آواكرنا همي وان عنصرا دايت امت نياسين وف عنصرا هميش هنده چه بوينه دمي نافكت في غاز الصابة ات نافستيرا دا بيك واتمينن ابريكا ويكرياري او بجنه كريارا بيك ومانا نواوي اندماجا نواوي ودمي اف نافكا بيك واتمينن جرماتيا كمازان جي چت بد يعني جي چتن و پیدابون وان عنصرال سر رنگ زنجیره اش یا سفکتر حتی ادگهتا یا گرانتر اش لای وزن ذری و آواکرنا پر گریوه یا معقد و چونکی آفراندن وان عنصرا پیتویب گرماتیه که گلکا زیده هیا و اف گرماتیه بوی رنگی بد یا که بوی رنگی گلکا زیده بتن ابتنه ات قویناغا که تایبت داشت قویناغت جینا وانستیره هیا يت ابناف عملاقة صور اد انا نياسين افكر يارا كو افراندنا عنصرانا اد همي ستيرت عسماني دا چنابد وحتى كاكل كاستيرا فيرانجي ببتا آسن او طاقة ستيري همي خرج كتن تشتت بتا اجرا هندي اف ستيرا بقت و پرتتوي العسماني بلاف ببن و بكفنت نطاق جاذبية اجرام مدية عسماني دا و چونکی گرماتیا کاکل کا روژه نگهشت یوی درجه یا سیلیکون یا مغنیسیوم تیدا چه ببد حتی کو آسن چه ببد یا برعقل او بیتا گوتن او آسنه اد عردی و روژه هر دو ده هی اش جه درکش در و العسمانی هاتیه و اف عرد ما دم بو جرائي که اش روژه و بوی کومکا خلیا هندک عنصرت سفک بو پاشی کومکا نیزکت آسنی اجلای عسمانی و یتلیهاتین باراندن و اجبر کثافتا نیو عردی یا بلند اف آسنه ادکا کلکا عردی دا کوم بو و اجبر گرماتی و یا دجوار حلیا و السروی بناخی علمی او الفيري ما جلک و جلک بکورتی بحث جیکری باوری النک زانایا پیدا بو کو او آسنه نکت عرد مدى هاي نابت العردی بخوهد بتا افراندن بلکه دوید هات النيفا وانستيرت مازن ده هات بتا تشيكرن يتكود بجنة عملاقة صور اف ستيرت بقين ووكن نيزكت آصني جهشتين عردي وتيكالي عردي بوين الويدم عرده دسبيك تدات هاتا درست كرن يعني بري عرد ببتا خدان غلافك الجوي افظانينا يكو اشكرا قرآن
قرآن إشارة داية دمي قوتي وأنزلنا الحديد الدماغية صارت 500 سالة بوري شني علم مروفي جهشتي لجاهين بيجن قرآن بصدفة أف آخفتنا قد بد وتنافر همي عنصر دا قرآن بتني دمي بحثي عاصني تكتد بيجد فيه بأس شديد وافچندجی اجوان راستیانا يتعلمي بنا جهكري چنكي آصن وكي ات زانين عنصرك فلزية اجهمي عنصر بترا اد عرديدا نسباوي وكي ما قوتي 35 ونهج دهش صدية وآصن اجهمي عنصر قائمترا چنكي نافكا ذراوي اج 26 بروتون و 30 نيوترون و 26 الكترون بيكتت اش بروی چنده بلندترین طاقه خوبیک و گرتنه تده هیا و حتی و بیت برین طاقه که مزن پیدوید و آسن حتی بیت حلاندن هاو جایی اب 1536 درجه گرماتی هیا و حتی بیت کلاندن هاو جایی اب 3023 درجه هیا والدور مفايت آصني يت آيات إشارات تدتي دمت بيجد فيه بأس شديد ومنافع للناس دي بيجين مزنترين مفاي آصن ادجهين تمروفي أفيا أو آصن حلياي يكو تكاكلك عردي دا هاي ابرانجك زيدا مشا دورك مزن ادتشيكرنا مجال مغناطيسي عردي داد بينت اف مجال غلاف عردي غازي و آفي ادجرت معنى اگر آصن نبا غلاف الجوي عردي نتها تراجرتن وهنجي تشتشت نبو عردي اجوان تيشكت خراب اب بارزت يتش عسماني برب عردي واتين خاره لو جين السر عردي نتما ديسا غلاف آفي وكي خونتما معنى آف دا بسر عردي دا جرت ومروفا خندقينت وهما اگر اف مفايبتني بو مروفيت آصني دا هبتن بسا اشبلي في چنده آصن اكش بيتفيت آفا كرنا شانا زندية الخلية الحية اتلش مروفو حيواني وشينكاتي جيدا واگر ام بحث وان مفايت مازن بكين يدكو مروف بخوش آصني ورد گرتن جيانا خويا روجانا دا ادبيتن دمك دريش بيبفتن الدماهي دي بجين حمد و شكر بو خداي بن يأف نعمتت هنيت مازن اد عرد مدا داناين داكو اف عرده بوما بيتا مسخر كرن و ادم مفاية مدا بتن حتى بيفا قد يمد جهينة يكو بابتا كي دي تري اب خاطرها و خود ديالها بت